سخر عليكم ان شاء الله تكونوا لاباس. معكم فاتي ديليس. دونك اليوم قلنا نرجعوا للبريوش تاعنا، بصح جبت لكم معاه دو تاع لي موديل. دونك عندنا لي لونيت نديروهم، وعندنا تاني لا بريوش سويس. دونك نروحوا للمقادير باش نوجنوا العجينه. عندكم كيلو تاع فرينه هنا، عندكم هنايا 130 غرام سكر كريستاليزي، عندكم 40 غرام دو ليفور فريش ولا ليفور انستونتاني واش عندكم هنايا 20 غرام تاع لو سيل، وعندكم هنايا 300 غرام دو مارغارين او دو بور، عندكم هنايا 6 حبات بيض، وعندكم هنايا 260 غرام تاع الحليب ولو زست بيان سور. دونك نبداو في لا بريباراسيون تاع لا بات. الوغ نبداو نديرو في لا فارين دابور. هايليك وصافي هنايا 1 كيلوغرام دو فارين توت يوزاج. نزيدو لو سكر، نزيدو لا ليفور، وعندنا لو زست. هايليك ونديرو الملح هنايا كوم توجور في الطرف. هاكا فوالا. دونك هاد لي زانغريديون سيك نخلطوهم كامل. نديرو البيض، 6 حبات بيض، ونزيدو الحليب. يفوك يكون شويه تياد باش يخمر لكم رابيدمون. هاوليك. دونك هاد لي زانغريديون نخلطوهم، ولا شفنا خص شويه الحليب نزيدو الحليب. دونك كما راكم تشوفوا هايليك. دونك ندير لها شويه تاع لو بور. هاوليك نديرو لو بور. فوالا لا بات تاعنا هاي وجدت. شوف كيفاش عجنت كامل. دونك نديروها دون ان سالادي، نخلوها تخمر انفيرون 1 اور دو سالادي جوست باش ما تلصقش. هايليك جوست ان بو. هايليك ندير شويه هنايا باش نقدر نحيها من لو بول. فوالا. دونك فوالا درناها دون ان سالادي، نخلوها تخمر لو انفيرون 1 اور ونعاود نرجع لكم. الوغ فوالا لا بات تاعنا طلعت. دونك elle a bien gonflé. Voilà. Avec. Donc on va commencer à façonner nos brioches. Juste je vais fariner le plan du travail. Voilà. Donc avec. Bon, on va commencer à façonner les lunettes. D'abord, je vais partager la pâte en deux. Voilà. Je vais la réserver. Donc, نديرو des petites boules. À peu près, كل وحدة توزن à peu près entre 80 à 100 grammes, comme ça. 80-100 grammes. Je vais vous montrer. Voilà, ندير على حسب ميزاني. هذه هي ميزاني. Voilà. الوغ نبداو دوكا نديرو قبل لي لونيت. هاهما كيفاش نديروهم. نحلهم كي الحبوش كوم ان بودان، مي il faut qu'ils soient vraiment la même largeur. ما يكونش جهه رقيق وجهه خشينه. فوالا سيو تحلوه كيما هكذا. فوالا هاوليك يكون شويه طويل باش نقدروا ندوروه. vous prenez comme ça le boudin. Donc vous faites هكذا، دوروا هدايا comme ça. voilà هايليك دوروه كيما هكذا. après تجيبوه في لو سونتر ici et vous appuyez ici comme ça. نعاود لكم واحده اخرى. هايليك هايليك.
faut qu'on dise un boudin un peu long. باش يكفيني ندورو هكذا نضفرو. Voilà. Voilà. Je fais ça. Voilà. Après نجيبو لهنايا في le milieu et j'appuie avec mon doigt. Alors ما بيت فاصينا quelques-unes. Donc نديرولها لا كريم باتيسير هنايا في لي ترو هنايا. دونك لا كريم باتيسير راني درت لكم الفيديو عليها، تقدروا تروحوا تشوفوها كيفاش تدير. فوالا. دونك ندير لا كريم باتيسير هنا هايليك. فوالا. فوالا. Voilà. Donc هاوليك. دونك نغطيوهم ونخلوهم يخمروا. كي يخمروا نديروهم البيض من الفوق وندخلوهم في الفوق. دونك نخليهم يخمروا حوالي واحد ساعة ولا سا ديبون لا طومبيراتور تاع الدار. الوغ ماتنون رايحين نفاصونيو لي بريوش سويس. دونك البريوش سويس واش فيهم لا كريم باتيسير وفيهم لي بيبيت او شوكولا. رايحين تشوفوا كيفاش رايحين نديرو. دونك ناخد ان بتي مورسو دو بات. فوالا. دونك on va fariner شويه notre plan de travail باش ما تلصقناش لا بات. فوالا. alors voilà نحلوها شويه بالغولو. دونك نحلو à peu près un carré ou là un rectangle. Avec. ما يلاقش تكون خشينه ولا تكون رقيقه، تكون نورمال. بون حديت لاباط سو فورم دان كاري ان بو بري. فوالا. دونك ندير جوست لا موitié دو لاباط ندير لها لا كريم هايليك. ما تكثروش بزاف سينو تخرج لكم. دونك جيتال لا كريم تاعي هايليك. فوالا هايليك. Donc, je prends les pépites de chocolat diabolé. يعني هاد لو gâteau c'est pas la peine تقولوا زعما on peut le remplacer par des raisins ou là non. هاد la brioche suisse هادي ça se fait comme ça avec des pépites au chocolat. On ne peut pas changer. Sinon ça sera pas une brioche suisse. Donc je fais le chocolat, les pépites sur toute la surface, juste sur la crème. يعني ستروني هاد لو gâteau les enfants يحبوه بزاف. انا déjà mes enfants ils adorent. Voilà. Voilà. Et voilà. دونك نجيب لوطر موتي اللي ما فيهاش لا كريم نجيبها هكذا لعندي نجيبها بالفوق. دونك je vais essayer de faire bien les côtés avec. Après, bien sûr, on va égaliser notre pâte. Voilà. Avec. On a tenu. Voilà. Donc, on va les découper comme des petites bandes. Avec. Mais qu'on aura, mais qu'on aura. Normal. Voilà. دونك هاوليك راني ستفتهم داخل لو بلاطو ونخلوهم يطلعوا. كي يطلعوا نروح نطيبوهم من بعد نرجع لكم. الو فوالا دوكا طلعوا لي بريوش سويس، طلعوا لي لينات. دونك نديروهم بالبيض من الفوق. فوالا كيفاش نديروهم البيض كامل هنايا هايليك. هايليك نديرو من فوق لا كريم.
voilà. Donc ندخلوهم في الفور à 350 degrés Fahrenheit pendant 30 à 35 minutes. واللي عندها السلسيوس bien sûr ديرو à 180. الفور تاعنا déjà au سخون. Donc on va en fournir à l'intérieur. Donc je vais mettre un en bas et un autre en haut. Alors voilà, عملت طابو. Donc طابو واحد à peu près 30 minutes هكذا 30 à 35 minutes. Donc نديرهم كامل le nappage abricot ولا عندكم le nappage neutre. Voilà. نديرهم كامل sur la surface. هايليك. Ça va lui donner un aspect brillant. هادو تاني نديرهم le nappage. هاك. Donc vous voyez, c'est très très joli, le chocolat sur les côtés. Avec. كيفاش يبدو شابين كي نزيدوهم للناباج. إذا نروح نديرهم في صحن التخدير ونعاود نرجع لكم. Voilà, donc كيما راكم تشوفوا elles sont dorées ودرت لهم le nappage. J'espère que les modèles d'aujourd'hui عجبوكم وجربوهم في الدار ونقول لكم بقاو على خير et n'oubliez pas aussi de vous abonner et de mettre un pouce bleu. هذه هي à la prochaine vidéo. بقاو على خير.